وڏي وزير سيد مراد علي شاهه پاران خصوصي ماڻهن لاء ڊرائيونگ لائسنس ڏيڻ جي هدايت، N O W P D P جي ٽيم جو D I G driving licence Younis Chandio جي آفيس جو دورو، ٽيم جي ڊرائيونگ لائسنس عملي سان ملاقات، تربيت ۽ ريٽروفيڊريڪشن ذريعي خصوصي ماڻهن کي سهولتون ڏيڻ جو فيصلو ڪيو ويو آهي، وڏي وزير جي هدايت تي عملدرآمد يقيني بڻايو ويندو، D I G driving licence جو چوڻ آهي خصوصي ماڻهن لاء ڊرائيونگ لائسنس ڏيڻ ۾ آساني پيدا ڪئي ويندي. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪريان، وڏي وزير سيد مراد علي شاهه پاران خصوصي ماڻهن لاء ڊرائيونگ لائسنس ڏيڻ جي هدايت ڪئي وئي آهي، N O W P D P جي ٽيم جو D I G driving licence Younis Chandio جي آفيس جو دورو ڪيو ويو آهي، ٽيم جي ڊرائيونگ لائسنس عملي سان ملاقات ٿي آهي. تربيت ۽ ريٽرو فٽ ريڪشن ذريعي خصوصي ماڻهن کي سهولتون ڏيڻ جو فيصلو ڪيو ويو آهي، وڏي وزير جي هدايت تي عملدرآمد يقيني بڻايو ويندو، D I G driving licence جو اهو چوڻ آهي خصوصي ماڻهن لاء ڊرائيونگ لائسنس ڏيڻ ۾ آساني پيدا ڪئي ويندي، يونس چانڊيو جو اهو چوڻ آهي.